شوفوا هاد الفيديو هادية توري واش توري المسجونين المحابسيه كيفاش هربوهم من الحبس، خرجوهم من الحبس avec la complicité تاع la police bien sûr. Bon، ما نوريلكمش la vidéo jusqu'à la fin parce que طويله، mais bon، je vais essayer نوريلكم. شوفوا هنايا واحد il a filmé، راهو هاو الحبس، هذا الحبس وهادو les manifestants dehors. وشوفوا كيفاش من بعد يشعلوا النار، يخرجوا المحابسيه. هنا الدعوة راهي فارغه، دوك تشوفوا داخل الحبسه. Bon، je vais faire avancer. شوفوا ils sont en train de filmer فوق الحبسة. شوفوا لداخل الحبسة، شوفوا دوكا لداخل الحبس ومن بعد شعلوا النار. شفتوا كيفاش يهربوا les ex-repris de justice pour attaquer les manifestants ويشعلوا النار partout. زعما شعلوا النار même في الحبس، هما خرجوهم exprès. شوفوا شعلوا النار لداخل الحبس. Voilà، donc ما نبطاش عليكم، هذه هي البلطجيه.